گلیدای مرکز جرمینیه 30 کیلومترش جرمینی عالیه چلیبه گندکی جیرک انرژی 1915 قتل عامل ارمنیا حتی چکنه اما یا گلیه تیاری 1920 بود پشتی او چی بیجا 20 بیجا 15 ام 20 سالا منتوالا او گنده تینه گرتنی işte اولی علی وارون علی خلافت بیجنی او تیتا گنده پس ما مکیوی قاچاخت بینی کروی سامو جبه شباب تیتا داو عبدالقادر بینی مالا شیخه او جی ویجبه شبابتی بینی مال شیخی هیچ علی نچوی اول والتوی بو او جی گنده کی جیرکانه و گازید کت او جی تیتا داو تیتا طالی بشتی کروی سامو تیتا داو علی بشتی بدب کلمنای تی قاچاخه و دبتا بازی عبدالقادر منتال طالی علی تشید عبدالقادر منتال طالی بنگها گرتنا گنده طالی بیتا عبدالقادر علی تشتا بازی چند سالا اولوی امری خودت که تمام عیالوجی دزوری تتا طالی ویگاوی اسماعیل عبدالرحمن عادل کوریتونه باراوج اوجی خدانیت گندنه طالی ناوی مرکزی بخواه ربط کیه عزیزانیه بیکور کیه باکیه بیدار کیه اوه هر پیش محله طالینه اوه هم بیتا گلک همیلی سری تبگه کتبگه گنده طالی بیدار کید بجنی بیدار کی عقیده طاوی کتیریا اوجیش کتیریا هاته گند اول سر و گنده بو ریگاویجی کوری توی سر جویره پیلتری باکی جی بالکینه یعنی مالباته که بالی که موین محمد رشوه اوج بازه هاتن سر و گنده جویره پیلتری بیکور کیه سوار هات بگنده سوار جی بالی که اوجیش بیشبابه هات بالی که بیشبابه اوجی بیکور کی بجه بو آجویره پیلتری عزیزانی وگاوی گلجیری سوتوی گلجیری اوجی گلجیرا بیش اویدی هاتن بیشابه او وگاوی سرویری محلات یا رباط که امجی کتیرینا با پیرم حاجی سعدی بجنی اوجیش کتیری هاته امیل سر طالب خوا مالباتا کتیری مالباتا مال شیخی مالباتا گراویا مالباتا بیشی مالباتا هدریشی اوه هم باب کی جیگانه مالباتا ارتوشی اوجی هاته بو اوجی ویری اوه همش خدانیت ملکتینا خدانیت تاپونا طالیا و همیانه مثلا گنده میل جیکه دی genelde خورینه اما طالی نوایه طالی همه باب کدلی ام بجنیا ارمینیا پنج محله نه بلکه 500 مالته هنه تو گلی دیناماوا ام همه هفته مال بود 13 دیریل طالی دیرا هریم نابودنگ موردی شد بجنه والت جای شکفتا وکیلیه دی شکف جیه درخه وات سنگی حسابی کرا اما gerçekten تشتک müthiş şekil alıyor تشتک وقتی بیشتر تایباتی خوشی هیا ما genelde دیرت کرنه جه بازو گو و خراب کرد و آنجی خزینه گرنه نیوه خراب کرنه دیواری تاجبن برنه تشتکی گلی دلال با اما خراب کرد و یا دوی دیرا ربط کی بود بلکه احسان شلمیری تجی گلی ببیتن بجی دیرا هری بنابودن گو قدیم یا ایتیم هاتیا آواکینه دیرا ربط کی بود حقیقتا دیره که تایبت بود یعنی تشتکی و دیروکی و تشتکی و دلال دویا ما خراب نکرد او دیره دویا مشهوره دیره که بخوال مرکزا و طالب خوا دیره که لوی و اکال پشتا گنده بینا دیره مشکا جوری پیدا بنی گنده دیره دی هیا بیکوریه هیا باکی هیا بیدار که وقت 13 دیره طالب 13 دیره ارمینا یه طالب مثلا قالنتیا و هیا یا کی جانم بیشن برچال ایجی او زاتم کاولیت و اودیت و قالنتیتو همیت وانا اول 100 ساله اوید چوی از بیش مته هیچ او تشتی واکری امید خوان خراب کنیش ما خلاص نکریه بری صده امی بیشن پهنجی چاندنی بو پهنجی جی حیوان خدان کریم بو طاله آلیه فقی دا تشتی تروپیقات بیشن یه جهگامی درکه بیتن وقتی همه فقی طاله چیل بید اما فقی هیوی گاوی جی هی چاندنی جی همه داخل و دان و دکاک و برنج همه تشتی تا چاندنی تنی هکه احتیاجا و دنمی هبایا جلکه بخواه کری بایا یوکسا آرو دکاک و هر تش آشی هبون 4-5 آشر طاله بون ام بینتا از بینتا صده
پنجی شست جانه که نولوتیک جانت کرد جانه که همه بجین یا رسن یا خوشی که بو آلیه حیوانش دانه پاس خودان کرن مشهور بو و یه دی دخل و دان و دکاک بو تاسوتی و تا بینا ما واسطویا پشتا چلی دگوه بجنه کفته ویری زانه که خوشه یعنی نزدیکی 10-15 هزار پازل دönemi سر بو نیویجی نبالکی نبچران شالی دی و پنیانش تنوی زوزانه زوزانه واجی اوه بربهار جیته جهت بربهار جیته نزدیکی گنده مزرعه آمد بینه چنان مزرعه زوزانه به شکلی زوزانه که مهیل بیدی